Kechawar Balochistan e Basi Damga BS program Alas Connect Butek Charshi Sababa Nodarbar Takan Seram. BS program Alas Nodarbar Sarshani Darshan Kutek Dilgush Kanecha Kecha Sarfaraz Shah Reporta. Balochistan e Kalajan Char Sale BS program Alas Connect Butek Kechawar Balochistan e Lanti Damaga Nodarbar Parishanant. ای اوالها گورنمنٹ گرلز ڈگری کالج تربتے بی ایس پروگرامے نودربران زارشانی درشان کت کے تعلیمی سال 2017 ما بی ایس پروگرامے واسطہ داخلہ زورتک او پیس جمع کتک بلے یک سال یا پد مارا گوشک بوتک کہ شما رجسٹر نائت او کالج سطح بی ایس پروگرام حلاسکنک بوتک پمشکا میں یک سالی ضائع بوتک نو کالج انتظامیہ گوشگائند کے دو بارہ تھرڈ ایئر کلاسا داخلہ بزورت بلے ماں بی ایس پروگرام میں دو سیمسٹر ون تک میں لوٹنت ای تھرڈ ایئر تہا کنورٹ کنک بی بیت یک نودربر یا زارشانی درشن کنانا گوشت چشکی چمد درست سر تک ہے 2017 سال کی بیتا بلوچستان بازی کالجا کے ہستے بی ایس اسٹارٹ کنک بیتا اور آہن تو کا توربات پرسنی اوشا توربات وادے درست آوارا اور آہن تو کا ماں گورنمنٹ گرلز ڈگری کالج نودربر ہے اور میں یک سالی سرجمی ہوان کا پت اور دو سمیسٹر ہوان تا ماں فیس ڈاتا ہے سرجمی ہوان کا پت اور یک سالی رن نمارا آل دیا بیتا ہے شما بی ایس تو کا کہستے ریجسٹر نہ ہے اور بیت کا شما ریجسٹریشن دو سہ سال دے لگی یا کہ بیت کا شما سال ہم زوال بھی بھی ہمارا میڈم موشن ہے کہ شما پدا کہستے پدا بھی آئے تھرڈ ایئر ایگزام پدا ایڈمیشن بزی رہے اچھی مزاق کے چل گئے کہ یک باری بی ایس سی باری بی ایس سی آگا شما بی ایس آور تھا اور بی ایس تو کا ہمارا چاری سارا میں اپلیشن بھی دیتے اور یک سالی بزگا پھر سال ہے لاسٹا کے مال دیا بیتنی اولی سال ہو ویسے ہی میں زوال بھی تمہیں بی ایس سی بھی چل گا دومی سال ہم مارا ہنچو لیٹ آل داتے ہیں کہ ماں آؤ دومی جا گے ریجسٹریشن یا کہ ایڈمیشن ورد مکر پتا ہم دا بھی نو دربران لوٹ کت دماغ وزیر ایم پی اے او ڈائریکٹر کالجز میں جیڑا زود گشگیوار بکنند سرفراز شاہ وش نیوز تربت